خلينا نتبرك باسم الامام الجواد عليه السلام، ما حد يذكر الامام المظلوم هذا. اي والله هاي فرصة صارت بعد. الامام الجواد عمره 5 سنوات كان يلعب مع الاطفال. اجى المأمون العباسي. المأمون العباسي رجل يعني عنده زلقات مو زينة مولانا. هذا المأمون العباسي جاي طالع للصيد، ويا كلاب ويا باز ويا صقر ويا جيش ويا حماية. ملك المأمون مولانا، ملك المأمون، مو رئيس جمهور، المأمون مو رئيس وزراء. هذول الجماعة اللي رئيس وزراء وغيره ورئيس جمهور يملك له بقعة من الأرض هالكبرها مولانا. هذا كان ملك يملك العراق ويملك إيران ويملك الشامات ويملك مصر ويملك ملك يعني ملوكية عندهم. هارون الرشيد مولانا، هارون كانت تمر عليه السحابة يقولها أينما تمطرين تمطرين على أرضي. يعني ملك رجال، مو يعني يملك بقعة هالكبرها مولانا مساحة أرض، لا. المأمون كان عنده ملك. المأمون طالع للصيد، طالع للصيد ويا مجموعة وملك وخبصة والناس مستقبلته صفين صماطين. اجى المأمون مر من الأطفال، تسمعني حبيبي، مر من الأطفال. لما مر من الأطفال طبعا ملك وعنده هيبة أو جلالة وازدحام وكذا، الأطفال فرت، كل الأطفال شردت. الإمام الجواد ما شرد. هذا أول لقاء للمأمون العباسي مع الإمام الجواد، أول لقاء. الإمام ما شرد، ما فر. المأمون تعجب، قال له إلي ما يعرفه، لكن له هيبة الأنبياء سلام الله عليهم أجمعين. قال له إلي إجه. قال له لماذا فرت الأطفال ولم تفر مع الأطفال؟ ليش؟ قال له لأسباب. قال له وهي، شوف الجواب، طفل شلون يجاوب؟ قال له وهي، قال له أولا الطريق واسع وأنا لم أضيق عليك الطريق، هذا الطريق ذي براسك وروح، طريق عندك مفتوح وأنا ما مضيق عليك. قال له أحسنت. والثاني قال له الثانية لم أمتلك ولا أملك ولم أرتكب جرما لكي أخاف، ما عندي لا جرم لا ذنب، ما مسوي شيء، أنا طفل. وأنت مو معروف عندك أن تضرب الأطفال أو تقتل البريء، يعني مو معروف عنك. قال له أحسنت بارك الله فيك، صح. ما اسمك؟ قال له اسمي محمد. صلوا على محمد. قال له وما اسم أبيك؟ قال له علي. قال له وما اسم جدك؟ قال له موسى. قال له أنت محمد بن علي ابن موسى الرضا، أنت ابن الرضا؟ قال بلى أنا ابن الرضا. قال والله الله أعلم حيث يجعل رسالته. ذب راس المأمون وراح، راح للصيد. ومن رجع مولانا أكو صقر طيره، صقر باز طار. لما طار راح هذا في كبد السماء، لقى له سمكة مولانا ببحر بماي، سمكة صغيرة. جاب السمكة وأعطاها بيد المأمون، سمكة صغيرة ميتة انطاها بيد المأمون. المأمون كض ايده هيك. قاعد نتكلم عن من مولانا؟ نتكلم عن علم الحضوري للإمام المعصوم، وأن صغيرهم كبيرهم. مو يصير عندك خلطة، خلي الموضوع للمحاضرة موضوعية محورية، واضح مولانا؟ نتكلم عن هذا العلم. زين، اجى هذا المأمون، لما اجى شاف الأطفال يلعبون بعدهم، صح للإمام الجواد قال له تعال، اريد يجربه، لأن أعداء الشيعة يعلمون من هم الشيعة، أعداء أهل البيت يعرفون كامل المعرفة من هم أهل البيت. قال له ما الذي بيدي؟ كم سنة عمره كان الإمام الجواد؟ 5 سنوات. عافية بارك الله فيك. قال له ما الذي بيدي؟ شوف الجواب. قال له الإمام، قال له الحمد لله الذي يخلق ملوكا فيذهبوا للصيد فيرسلوا طيورهم فتأتي الطيور بسمكة خلقها الله في بحر عميق فيضعها الطير في يد الملك، فيأتي الملك لكي يختبر أولاد الأنبياء والأوصياء وأولاد محمد وآل محمد. اللهم صل على محمد. أجابهم بطريقة محنكة جدا، طريقة ذكية. قال له أحسنت والله أنت ابن الرضا. يعرفه، قال له والله أنت ابن الرضا. إذن.